السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا سؤال ولا الحرجين أين العفو قبت ولي وادي وعفو قبت مقال كان أنا لدم يسب الله إلى إدمات وحقاك محرم هنا دلو يستاقو مقال هير عكو سابسن دي أحدن نوشي إن معنى تيري هرقيسة أي ولي كود غيهين غناها أي دون أيان وحاوة إن إسكدب الله ليان وحاربا مقالو عدي ما هو دوتو يا مقالة كسابسن إن حتى دادكي ورباهنيه يو حاوة ورياشي في سومالي لان اي ولي بقاستان دهار جيسو ان اي كود اغيين دايح ولي اي دونا يانا ان اي ولي شيغان ان دادكا قار وصن معناها اي حقاروا ان دايح دانوش وصن اهين فنان وحاوة عانا مسترنين ميدب كيسي حتا اي كعاين هاوين دويتو حاجرتي محمد مامي ان معناها شو وقبصو دهار جيسا او ولي ولا لبربر ديگاي نيكاي لهان دايح دانوش إستجانا قوشيغا ولي دانيغا عيال عيال لبربر ديگاي حاليغا دافو إسلا شو وهابين هرو قبصدي وحاد عدي إلا دو ميدب كان إيب ماهنا هرو دكسو تبيني وليو شو باسي دحديس إلا قودا حايو إساقنا وليبو إلا حدا وكوات كيسانا إن دايح إلا عاي إساق ورالك أحا وحارمنا إنتا المقال قدا أسيب قدا كلي وحارم إلا دول إستاو بل داد كان ريهار جيسو دول ميقوضا حالكو قارسي سنيهي بل مقال كان هالمر إلاي فنان كعان كأهي دايح دنور شاسد وعطا ديبا أو وعدارا هر ليه لصو بحي أي أوديه سا كنت تشابي فنان دا هذا الكعاد إيه فضحية كبيرة دايح دنور شاي آياتي جوكتا مدوين كي أدن بيي ودي دولة تسلين عقا عانكو هاين تا فانك مغدشو أو كل ترتم أيه فضحية كبيرة وحان بحصوصتي هستي اي سهر احمد يو بعلوين اي وذا غادي تشيرين اي احيد لبها وين كو تاك صدي لبها وين كو تاك صدي وكل حاسة مريري لك يوكو تيفو كالي دوني بقانا بلسا سيدا او موغطوه دايح محيرين دونو ملقاها هاوين نموي انان توكا مدان تاين ما داما آين السومالي دون دقان او لهاين ان حبلاها للا ترسدو وحابا لغا ياواه انو دوان كلا ترتموه دين عميدبكا عدانكا حدي ايكو ترتمان كيني عد لبدينا خلاص فضحية كبيري صدحية حل ايالا ديري دمير غاري وفراس دمير غاري وفراس حدي اينو ايقنوه دقالك اللايكو دقالنكا ee labada fanaan dhaxmaray waxa uu ka bilaabay 10kii dhexe bisha Ramadaan ayaa fanaanka Dayax Dalnoor Sheekh waxa uu soo dhigsaday bandhig faneed uu ku dhigan lahaa magaalada Hargeysa balse hadal hayn diidmo oo baraha bulshada qaar u soo mariyay ayaa sababtay inuu Dayax ka baaqdo showgii magaalada Hargeysa ku dhigan lahaa baaqashada showgii si Hargeysa Dayax arad uu ka qaaday ayuu baraha bulshada soo dhigay muqaalku kula yeey waxaan ahay boqorka fanka ee magaalada Muqdisho I'm the king of this beautiful city I'm the king of this beautiful city balse arintaasii waxaa ka soo jawaabtay fadhxiye kabayre iyada oo sheegtay in boqorka fanka ee magaalada Muqdisho uu yahay fanaanka Khadar Kinyo intaasii kadib dayax ayaa hadal qoraal ugu soo jawaabay isagoo filagaada qaaban u geystay fanaanada gabadha ah ee fadhxiye kabayre iyadana kamay aaminsanay jawaab plus oo hanjabaad ah ayaa bartida Facebook waxay doonayaan dayax inay ka garabsadaan fadhxiye kabayre maadaama aan muqaal hore isoo gudbinay oo fadhxiye kabayre ay hore u soo sheegtay ay ka hadashay in reer geysa ay macnaha jacaysay hadii loo fiiriyo Muqdisho iyo waliba tolkeeda xitaa inay ka jacaysay reer geysa dayaxo kaliya maahan waxa aan leenahay in gabadhan ay dhahdo in xitaa midibka markii loo fiiriyo dayax inuu hablaha kula tartamo inuu marayo waxaan leenahay anaga dabcan horta dayax intaan ka aragnay oo nooga muuqato ma ahan qof xumaantiisa hadda in loo burburiyo aragno midada kale oo rabo inaan halkan ka dul istaagayo waxay tahay horta reer Hargeysa dayax shalay way jeclaayeen maanta way nacbiin asbaabta ka dhawaan maahay dayax shalay waxaa loo necbaa waxaa loo jeclaa wax kale ma ahayn ee Hargeysa waa dad wuxuu ahaa fanka uu ku soo dhex bilaabay ku soo dhex koray waliba ay aad u jeclaayeen laakiin hadda maadaama uu yiri badeena iib maahan inay ku daba dhagan yihiin ee leedinse u dhahday badeena iib maahan waa hadana muqaal soo duubay uu dhahay ani Hargeysa qalad kama gelin waxaan ku raali geliyo qalad aan ka galayna ma aqaan
إنه حتى فريق أدري أو هي ريال جيس إنه يكوب بعين إنه كحلان كرسي ده لو فدي يوم صبح وهرئ إنه كحلان يحقوق ضدك الوجود إلى أولي بهرجيس كنون يسوع انتقالي إنه فلانين تقار إلى جان قادن على زكية كمدها وعاجلتي إن حتى محمد مامي وويل كان هذا جيدا ومقال يسألين صديق دونه إن حتى وكمد ياي ضدك حتى سوء فلقادي وكويري أنا جا إنا لبر بريكتان تكاس مو ركسن. السلام عليكم ورحمة الله وبركاته لمن تعد بيت السلام يا إن حدونا يدي شركو شو بيانا بينك دوت قبطي مجانا تركيسك قبطي سوت وجو من أنا قبطي حيات إنا ضدك أركان هرقيسة إن أود فنيات أو كهرس أو كنا ضم بيسنين يشيلن وهو يقف عن كتاي متى كلو إحنا نركي مال ما هندم به ضل يجرب وتوضو أو يسوق بربر دقيو تد كانوا حلاي يسكو فن منهين يسكو أود منهين وهاك قرط ريال جيسو حلاي متقنا ضيح ما لنتي إذا يلقى كجرين يوم مرة وليبو يفانين جرا يك دقال كم كي كل جرين خاطم ور كي كل جرين دغال ماين iyaku kaso agmuqday heesu u qaaday waakii intaas oo dhan waliba TikTok ga u maana xita ka amaanay waxa jirtay reeqaatu mistay intee soo fadhiisteen meesan dhin anaga dayax wanaag qaldin yahay waxas iyo arimo aan soo qorin ka hadlay meesan dhin horto gubnimada lagu sheegayo waa mid ay sameeyeen beesh horto reeqaatu sababtu waa taqaana sababtu ah maalin dhaweey xita isaga ma ku sheegay u dhani qaatu ma iga badan أفكيش إحدى من كوزومرة يعني مركو سوشيال ما من قبل هذا سوتري إنه معناها الشيء وخاطمة وحيكو إيد معناها إن وحي وكقجلينة صوبته أه إنه وحي وقدم ذيك قالي يا كان ما يسند الدم بعيونه قال إنت ما يسوي استعجين ما دام الفنانين بدل إذا ظنيك سجدة ما يسند لهن واتقال ضنته وهذا عادي إن دجال كي إسقاب قبسي لو جف إيدستو راح جي سنة أي ولي وطن كي شلي أفك شلي أي كو أمانين إنه واتم كسو عيان ويل كان هرتو فنان كأه يحبين دويتولي وشو جيسا ضيح سيدا عركت اللو قسو عاي إيو كبدا عن كهد اللي صولي ضيح إلا حد الأولوطوس أيو سميرا ضيح فيسبوك جيس مانو البوينيسو قدبنا إنتا ينسو لينا تيك توك جيس واحينا إنتا ينسو لينا ميالك اللو قسو عاي إلا حد فرحية كبرين مجرتو ولا ريح جيسو حال موقال أسو دوبو كليا عكا قبلنا إنو حال فرين أسو دري فرحية كبيرنا وقدري مر فرين مر رالي قلنا كليا كبدا وحيشي جيسا حد عنا وصو بجيسن هذا الكيدا إني تري فرحيو رالي قريت ويقات ويسكا عموستي لكن إلا حد إسلي عيا وعسيو دا دقال كي دومر كلوي يقيني أحامر وليبو إنو فالعلين ومعناه إسرباب إنو الصميو بلو حاربا موقال كحيقو إلا يديسو قديو دمعان هطو حوكتو لما يسر دايح فيسبوك جيزو خوف كربو تيكرا وصوفي إنكرا تيك توك جيزو تيكرا إلا حد ما أركن ميل ومعناه إسلي إنتو صوف إستقولي هاي وحكو صابسن كبير إنو إلا هدكشيجاي ما دام أوصل سمينين وحاطقت فيسبوك أما تيك توك أي كبيرة وحد أركيسا موقال له إيه هذا اللوغ بوستيال يسوق لسؤالي ده أنا جميل كان إيب معهن دبادين إيب معهن إيه وليبو إن يسوع عايزو حاسك فرحية ده بوس ليدي ضيح وليبو حاسكيسا إيه وليبو غير كيسو رن معناه إنه حتى وحكا شكتو حتى دادو شيخالو قانيس كاسما كوفانيسا يو حيال اللي ده طبعا نورتو موقالك أدا يوغو ديرادي مجالينا ساسوكوسي ديرادو لكن سبالسفونتا وحيت هاي ريال جيز إلا حد هو أنبط أي كجيران صوبته ما تقنع وعي كجيران مال إلا أي قرصة غارك وحيان إلا حد ضيح إنتو مالسو إستاجي موكا حلين شوقي وقبسنا حتى إلي توتل قبرا نيكان دي سوالي داي إلي توتل أيو شوق وقبسنا بانديك أه مرنا ريال جيز وقفل قادينا مرنا وفرحية ومعنا قفل قادينا ميجرين حال مال وكبير كشاغي بس ميجرين حتى حال دولة تسو يعني سرباب وندريمي كرنو عني كرنو واسرباب أو حواي ولما جيه دو سيدا صحلا وحول جوه ريال جيس اما كبير وحول جوه ميجرين بل سوحالا يا بناهي او إلا حد معنا لفجع سنة يا وحيتاي صوابتا كنتي إن ننكاني دقالك ما داما إسقاب قبسيكا ونقضي واح إسكا يعني حال مرسول أمانا يو صوابتا إلا حد اللو قدو بلقين ياي إن قدونا يان دادكا وليو فنانين تواوين إي ريال جيسو إن إنتي سوكر بيستاقان أي دهان وحاوي ضيح ميدد كيس أيو كفانا معنا فان ماشكو معنا وعربا إن أسبر برضيك أنا كسوق من قبل أسبر برضيك أنا أدو جدا كلي لغوص ما ينعي رهار جيسون يضيح لغوص ما ينعي وحد أدو جدي كرتا أو سيمبلي أدو قال كرتا إن ضيح مرو البقوة يهاي the king of the city the king of مقدشو إنه يهاي the king of the whole سو ما يحتى ما ديك الناس وطبعا تقنا نين كاني وحو معنا اسكو ضيايا إلا حدا إنه رتين قريو حشمد وهايو
وحواي قديدة إعداد كصوماليين دبعا ريم مقدشو عندنا كسو كرم مقدن ساد وجي دانا شوقي لا دغاي هرغيسا اي مقدش لا قبطي ديا حو نوقدي قفكا كليا اي وحاوي شوقي ساد كا وكلا كعي اي وليبو ليدو معناها سا اركلو سو بخي يو شو اي كسو قيب غش كونتن قف ان دي اسكو سو اروري اذا حبار كو رب كو دو سولبو دو اوشيال ونو فن عدا كو دحس سولبو دي سيديو كلا عمر سري هرغيسا ان تي اسكو اسكو سو ادودين ان هل ميسا سو غير طبعا موقال خيبا يو كسو غدين دونا ee xogtiyo dhameystiran kaba yar iday ah dabcan hada kulli fariintoodii uu rabay inaan halkan ku soo gubay muqaal dabcan ka soo saaray laakiin waxa raba kaliya inaan halkan u gudbi fariin ah riyaar geysa maruu ninka waxa ka qaldan inaan kala xadan muqaalka xigta kuma doon xubin muqaalka leh rubarsi ee xarajeenaya inaad wali halkan amarka ku wada deeyta ugu soo boqoto inaad ka noqoto saaxiib kumnaan tan ugu xiran halka arag umadid ee inta midkii kuma doon wax kulayna wasalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh.